السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار. آئون آهيان پريا گل. سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. اهم سرڪاري ادارن کي ٺيڪن ۾ خصوصي مراعتون ختم ڪرڻيون پونديون. I M F خصوصي مراعتون ختم ڪرڻ جي سفارش ڪري ڇڏي. ايس I F C جي فيصلن ۾ شفافيت وڌائڻ ۽ حڪومت جي مالياتي اختيارن تي سخت پارلياماني نگراني جي سفارش. پاڪستان ۾ حڪمراني ڪرپشن بابت رپورٽ ۾ I M F پاران سڌارن جي 15 نقاطي ايجنڊا تي فوري عمل جو مطالبو. ڪي پي ڪي ۾ سيڪيورٽي فورسز جون ڪارروايون، 23 دهشتگرد مارجي ويا. I S P R موجب سيڪيورٽي فورسز ڀارتي اسپانسرڊ خارجين جي موجودگي جي اطلاع تي ٽارگيٽ آپريشن ڪيو. ڪرم ۾ فائرنگ جي شديد ڏي وٺ ۾ 12 دهشتگرد مارجي ويا. ڪرم ضلعي ۾ ئي هڪ ٻي ڪارروائي ۾ 13 خارجي مارجي ويا. وزيراعظم ۽ گهرو وزير پاران ڪامياب ڪارروائي تي سيڪيورٽي فورسز کي خراج تحسين پيش. سنڌ ڪابينا جو اجلاس اڄ وڏي وزير مراد علي شاهه جي صدارت هيٺ ٿيندو. سرڪاري کاتن ۾ 1 کان 15 گريڊ تائين نوڪرين تائين پابندي ختم ڪرڻ جي منظوري جو امڪان. ڪمند جو سرڪاري اگهه ۽ پيڙهائي جي تاريخ مقرر ڪئي ويندي، سکر حيدرآباد موٽر وي لاء زمين مختص ڪرڻ جي فيصلي جو به امڪان، مالاڪنڊ ۾ سنڌ حڪومت پاران وومين ٽيڪنيڪل انسٽيٽيوٽ قائم ڪرڻ جي منظوري به ايجنڊا ۾ شامل. سپريم جڊيشل ڪميشن جو اجلاس 2 ڊسمبر تي طلب، اجلاس جي صدارت chief justice of Pakistan Yahya Afridi ڪندو، اجلاس ۾ اعليٰ عدليه ۾ ججن جي مقرري جي سفارش ڪئي ويندي، جسٽس ميان گل حسن اورنگزيب کي سپريم ڪورٽ جو مستقل جج بڻائڻ جو امڪان. ريالو ويجهو الرا ۽ جتوئي ڌرين ۾ پراڻي تڪرار تان خوني ويڙهه، 4 ڄڻا قتل، الرا جاگير جي ڪچي واري علائقي جي پسند پرڻي تان ڌرين ۾ هلندڙ تڪرار ڀڙڪي اٿيو. هٿياربندن جي فائرنگ ۾ ماجد الرو، گلر الرو ۽ ڌڻي بخش الرو قتل، 4 ڄڻا زخمي، جوابي فائرنگ ۾ جتوئي ڌر جو اعظم جتوئي مارجي ويو، هڪ ڄڻو زخمي، الرا ڌر جو چڱي مڙس جو چوڻ آهي ته هو زمين تي ڪم ڪري رهيا هئا ته جتوئي ڌر جي هٿياربندن مٿن حملو ڪيو. ڏيپلي ويجهو قتل ٿيل ڪڍڙ واسي نوجوان جي وارثن پاران مٺي ۾ لاش رکي ڌرڻو، ڦنگاريو اسٽاپ تي ڌرڻي ۾ سوين ماڻهو شريڪ، روڊ بلاڪ، پوليس خلاف نعريبازي، وارثن جو چوڻ آهي ته نوجوان رمضان کوسو کي بيگناهه قتل ڪري ظلم ڪيو ويو آهي، ايس ايڇ او ڏيپلو ۽ ٻين ملوث اهلڪارن خلاف ڪارروائي ڪري انصاف ڪيو وڃي. ڪوٽلي جنڪشن تي موهن جو دڙو ايڪسپريس جون ٽي بوگيون پٽڙي تان لهي ويون، ريلوي اختيارين جو چوڻ آهي ته حادثي سبب ڊرائون ٽريڪ متاثر ٿيو آهي، مسافر محفوظ آهن، متاثر بوگين کي هٽائڻ جون ڪوششون ڪيون پيون وڃن، جلد ٽريڪ بحال ڪيو ويندو.